سرکار عارف کھڑی آکھیا کہ کرے سوال فقیر محمد پڑھنے والے تائیں، کرے سوال فقیر محمد پڑھنے والے تائیں، رونق کھڑی نہ شعر میرے دی نال ادا ثنائیں۔ ہونٹ سکے دریایاں وانگن، جام ندی وچ ناچ، ہائے جام ندی وچ ناچ، ہائے جام ندی وچ ناچ۔ چلو تو ہن انتظامیہ والے نے حکم نال پرانے انداز نے اندر، کیونکہ بزرگ لوگ بھی تشریف رکھنے ہیں۔ چیئرمین ریاست صاحب ساڑی بزم نے مہمان خصوصی، انہاں نوں بھی نذر دو چار ایک بول، کسا ہور رونق ہے۔ میرے پردادا استاد قاضی عبدالواحد صاحب، اللہ پاک جوار رحمت دی جگہ عطا فرمان۔ بڑے پیارے انداز نال میاں صاحب مسافر گلوک کی پڑھنے رہے۔ دو چار ایک بول اس ضمن چ پیش کرنے ہاں۔ حیات۔ ساڈے محسن راجہ عمران صاحب، انہاں نی جان، خصوصاً جڑے اس محفل واسطے یو کے توں دوست آئے، راجہ سعید اور راجہ وحید صاحب، انہاں نی خصوصی پسند ہے۔ انہاں نی پسند نال دو چار بول پیش کرنا ہے۔ تو بول اس طرح ہے کہ او تسی ونگاں چڑھا لو کڑیو، میرے مرشد نے دربار دیاں، تسی ونگاں چڑھا لو کڑیو، میرے مرشد، میرے مرشد، میرے مرشد نے دربار دیاں۔ چڑھا لو کڑیو، میرے مرشد، میرے مرشد، میرے مرشد نے دربار دیاں۔ انہاں ونگاں دا رنگ وے سوہا۔ انہاں ونگاں دا رنگ وے سوہا۔ مال بیٹھے آ سوہنے دا بوہا۔ مال بیٹھے آ سوہنے دا بوہا۔ مال بیٹھے آ سوہنے دا بوہا۔ کھڑی کھڑی دربار دیاں وے تسی ونگاں چڑھا لو کڑیو۔ میرے مرشد، میرے مرشد، میرے مرشد، میرے مرشد نے دربار دیاں۔ صبح سویرے مصلے تے کھلونیاں۔ صبح سویرے مصلے تے کھلونیاں۔ اللہ دا ناں لے سجدے چ پونیاں۔ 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 کسے وی گل توں میں نہیں سنگنی۔ میں آں ملنگنی، میں آں ملنگنی۔ میں آں ملنگنی، میں آں ملنگنی۔ دو دو دے دربار دیاں۔ ونگاں چڑھا لو کڑیو، میرے مرشد، میرے مرشد، میرے مرشد دے دربار دیاں۔ انہاں ونگاں دا رنگ وے ساوا۔ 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 مرشد دا اے سانوں بلاوا۔ مرشد دا اے سانوں بلاوا۔ بڑی بڑی دربار۔ میرے مرشد، میرے مرشد، میرے مرشد نے دربار دیاں وے تسی ونگاں چڑھا لو کڑیو۔ میرے مرشد، میرے مرشد نے دربار دیاں۔ فرمائشی سلسلے چ بول میں پیش کرنا، راجہ اسماعیل صاحب یو کے، راجہ عمران صاحب، راجہ انصر صاحب، راجہ وسیم صاحب، راجہ ولید صاحب، راجہ بنارس صاحب، راجہ انعام صاحب، راجہ اظہر صاحب، راجہ خالد صاحب اور خصوصی چاپ ساڑے محسن جناب صوفی مظہر عباسی صاحب، انہاں نی چاپ نال۔ خالی چاہت نال میں پیش کرنا چوہدری قیصر صاحب حال مقیم مسقط، چوہدری بابر صاحب، اے ساتھی بھی ساڑے پردیسی حال مقیم مسقط جی۔ اور نال ہی چاہت ہے جناب چوہدری آصف صاحب، چوہدری شاہ نواز صاحب، چوہدری جابر گجر صاحب، راجہ امجد صاحب حال مقیم مسقط۔ اور نال ہی چاہت ہے راجہ ابو ذر صاحب حال مقیم یو کے، راجہ اعجاز صاحب یو کے، راجہ امیر زمان صاحب یو کے، راجہ ابو تراب صاحب سہنسہ گوڑا نال تعلق، چوہدری بابر ناز صاحب روہیاں نال انہاں نا تعلق۔ انہاں ساتھیاں نی متفقہ چاہت اور کچھ ساتھی ساڑے پردیس وچ میرے ہر دل محسن دوست راجہ امجد صاحب حال مقیم مسقط، سہنسہ اینٹی راجگان نال انہاں نا تعلق آ۔ چوہدری معروف طاہر صاحب کھوئی رٹا سیری نال تعلق، راجہ نزاکت علی حال مقیم سعودی عربیہ، کیانی جمیل صاحب، کامران قریشی صاحب، چوہدری خضر حیات صاحب حال مقیم سعودی عرب، اور راجہ تاج صاحب، انہاں نی وی چاہت اور خصوصی چاہت اس گیت نی صوفی مظہر عباسی صاحب، انہاں ساریاں ساتھیاں نی متفقہ چاہت نال ایک دو بول اس گیت نے میں پیش کرنا۔ رضوان سانول صاحب چڑھوئی نال تعلق اور نعمان انجم صاحب چڑھوئی نال تعلق، انہاں ساتھیاں نی متفقہ چاہت، راجہ مبشر صاحب اور راجہ عابد صاحب مندرہ نال انہاں ساتھیاں نا تعلق۔ ایک دو بول اس گیت میں تساں نی نذر کرنا۔ خوبصورتی کو بننے کی ضرورت کیا ہوتی ہے؟ سادگی میں بھی قیامت کی ادا ہوتی ہے۔ تم جو مسجد میں آ جاؤ ادا کرنے کے لیے نماز، تم کو خبر ہے کتنوں کی قضا ہوتی ہے۔ سگریٹ دا دھوم آیا، ہک چنگا توں لگدا اے، او دوجا پھر وی توں ماہیا۔ ایک دو بول اس گیت نے۔ نہیں آیا، نہیں آیا کوٹھے، کوٹھے، کوٹھے چڑھ چڑھ تکیا او ماہیا نہیں آیا۔ اچی ٹکی کر سامنے اوئے۔ چھوٹا جا آئٹم جڑا میں پیش کرنا وا، راجہ عمران صاحب انہاں نی چاہت ہے، راجہ اسماعیل صاحب یو کے تو آن لائن، راجہ سعید صاحب بزم نے اندر موجود ہے، راجہ وحید صاحب، جناب ملک واجد تلک کوٹلی نال محفل اندر ہے، انہاں نی چاہت، راجہ ابوذر تلک سہنسہ انہاں نی چاہت، خصوصاً میرے بھائی راجہ ساجد صاحب تلک سہنسہ گوڑے نال، انہاں نی، اور راجہ سیاب صاحب تلک علاقہ لوئی سریڈے نال، اور پردیسی سجن ساڑے بھائی چوہدری قیصر صاحب مسقط، چوہدری بابر، چوہدری آصف صاحب، چوہدری شاہنواز، چوہدری جابر گجر، میرے بھائی راجہ امجد صاحب عالمگیر مسقط، اور راجہ اعجاز، راجہ ابوذر، میرا عزیز راجہ امیر زمان یو کے، راجہ ابو تراب سہنسہ گوڑا اور چوہدری جابر ناز تلک بروہیاں نال۔ انہاں سارے نی متفقہ چاہت، میرے چھوٹا بھائی دا راجہ رمیز اور جناب ساڑے محسن بھائی خالد لوہار تلک سہنسہ کلوڑ نال عالمی دور گئی۔ دوستاں نی چاہت نال چھوٹا جہا آئٹم پیش کرنا ہے۔ راجہ صدارت صاحب، انہاں نے بھی خصوصی نذر کرنا ہے۔ حالات دیاں مجبوریاں ہیں۔ یا انج مغرور ہو گئے ہو، ساڈے من توں بالکل لاندے نہیں، اکھیاں توں دور ہو گئے۔ او بختاں دیاں ٹھڈیاں چوکیاں وچ، بہوں مست حضور ہو گئے ہو۔ ڈھڈوں انج لقمان وسارو نہیں، او وڈے شخص ضرور ہو گئے۔ راہ وطناں دا بھل گیا اے، باہواں اتے سون والا، باہواں بنھن دا تل گیا اے۔ ساڈی چاہت استاد سبحانی، چوہدری عدیل صاحب، چوہدری جنید، سردار قمر اور چوہدری انصر صاحب، انہاں بھراواں نی متفقہ چاہت ہے۔ چند بول کوشش کرنا انہاں دوستاں نی چاہت نال پورے ہو جان۔ ڈھولا سانوں۔